ته انشاء الله اسان جي جيڪو آهي رابطو وزير اعليٰ سنڌ سيد مراد علي شاهه صاحب سان به ٿيو، هوم منسٽر لنجار صاحب صاحب سان به ٿيو آهي ۽ انهن اسان کي فل فليج سپورٽ ڏني آهي ۽ انهن اهو ئي چيو آهي ته توهان هتان بجيٽ کان فارغ ٿي ڪري اچو ۽ اسان سان ملو ۽ گڏجي ڪري اسان توهان جي جيڪي ايم پي ايز آهن توهان جا ايم اين ايز آهن انهن سان ويهي هڪڙي مشاورت ڪري ۽ فل فليج طريقي سان توهان جي اسان سپورٽ به ڪنداسين ۽ توهان کي ضلعي ڪشمور ۾ ضلعي شڪارپور ۾ جيڪي هن وقت ڌاڙيل ڪلچر جي ور چڙهيل آهن انهن ۾ توهان کي امن ڪرائي ڏينداسين. هي هڪڙي تمام هڪڙي بهترين ڳالهه جيڪا ٿي آهي ته توهان جو هي جيڪو احتجاج آهي اهو وزيراعظم پاڪستان تائين پڳو، چيئرمين بلاول ڀٽو صاحب ان جو نوٽيس ورتو آهي ۽ اسان کي چيئرمين بلاول صاحب هينئر ان ڊپيوٽ ڪيو ته توهان وڃي انهن سان ملو اسان جي دوستن سان ۽ انهن کي خاطري ڪرايو ته اسان آپريشن ڪنداسين ۽ ضلعي ڪشمور ۽ ضلعي شڪارپور ۾ انشاء الله امن توهان کي ڪري ڏينداسين.